سلام علیکم بینندگان عزیز. شبکه آسیای مرکزی برنامه اطلاعاتیش را حسنی آغاز می‌بخشد. در استودیو با شما من ملوینا منظر و قرار دارم و حالا برایتان مهمترین سرخط اخباری روز را پیشکش می‌نماییم. انجمن نان اسمیت و شورای وسایط اخباری عامه از رویدادهای آخری تاجیکستان ناراضگی بیان کردند. بردیژ و اودکبه باور دارند که حمله‌های مسلحانه در تاجیکستان سبب بی‌ثباتی و تبادلات در کشور نبود. مرحله کاری ویزا اینترنشنال در تاجیکستان تغییر یافت. بررسی پرونده یک جانبداری گروه 24 در مسکو. گذشتن گروه مسلحانه اتحاد جمعیتی اسلامی به مرز تاجیکستان. فوتبالبازان جوان تاجیک همسالانشان از ترکمنستان را شکست دادند. شورای وسایط اخباری عامه تاجیکستان و انجمن ملی واسطه اخبار عامه مستقل تاجیکستان یا نان اسمیت با نشر یک اظهارات در رابطه با ناآرامی‌های آخر کشور گفتند آن سبب محدودیت حقوق کنستیتوسیونی شهروندان و دسترسی به اطلاعات گردید. در اظهارات مذکور نوشته شده است: ما به این باوریم که یگان مسئله را با خونریزی و اقدام احساساتی حل کردن امکان ندارد. همه مشکلات باید در دایره قانون و با رعایت منفعت‌های حقوق و آزادی‌های انسان موردی بررسی قرار بگیرد. متاسفانه نارسایی معلومات و اخبار دقیق و منابع‌های رسمی ضمن قضیه‌های ماه سپتامبر سال روان رسانه‌های خبری کشور و خارج را که وظیفه‌شان رسانیدن معلومات معتمد و سنجیده شده است با مشکلات کسبی در انعکاس این حادثه‌ها روبرو کرد. در اظهارات همچون ذکر شده است که در پی بازداشت فعالان حزب نهضت اسلامی تاجیکستان در رابطه با حادثه‌های روزهای گذشته برخی از همکسبان ما چند روز باز در بازداشتگاه قرار دارند. بنا به اطلاعات پیوندان حکمت الله سیف‌الله زاده سرمحرر نشریه نجات حزب نهضت اسلامی تاجیکستان، عبدالقهار دولت ختم کرده فاکولته ژورنالیستیک و سابق سرمحرر نشریه حزبی، ظرفا رحمانی مسئول نشریه‌های حزبی حزب نهضت اسلامی تاجیکستان طی روزهای بازداشت آنها در جرم نزدیکانشان خبری نداشتند، آنها را با ادوکات نیز تامین نکردند. حالا آنکه طبق اظهارات پروکراتوری ژنرالی بازداشت شدگان به جرم دست داشتن در ناآرامی‌های آخری کشور گمانبر دانسته می‌شوند. شورای وسایط اخباری عامه و نان اسمیت گفتند جامعه تاجیکستان تا امروز درباره اتهامات ذکر شده معلومات دقیق ندارند و تا چه اندازه اساس قانونی داشتن آنها را نمی‌دانیم. از همین خاطر ما از حکومت تاجیکستان مسئولین نهادهای حفظ حقوق و امنیت که بر بررسی این قضیه ها مشغولند درخواست داریم تفتیشات پیشکی را با شفافیت تام و پیشنهادهای معلومات سریع احترام حقوق و آزادی‌های انسان برآمانند. حمله‌های مسلحانه که جانبداران گنرال مایور عبدالحلیم نظرزاده سابق معاون وزیر مدافع سازمان دادند تلاش تبادلات دولتی نبوده سبب بی‌ثباتی هم نشد. این نکته را نیکولای بردیژ دبیر کل سازمان پیمان امنیتی دست جمعی یا اودکبه ابراز داشته است. او در مصاحبه با شبکه تلویزیونی روسیه 24 گفته است: فکر نمی‌کنم که ما می‌توانیم این حمله‌ها را همچون تلاش تبادلات دولتی یا بی‌ثباتی وضع در تاجیکستان ارزیابی نماییم. فکر نمی‌کنم این یک ظهورات خیلی جدی باشد که حوادث منفی را در پی داشته باشد. آنجا وضع به حد ضروری معتدل است. 4 سپتامبر به شعبه امور داخلی در ودد و دستگاه مرکزی وزارت مدافع در دوشنبه حمله مسلحانه صورت گرفت. مقامات آن را کار دستی عبدالحلیم نظرزاده معروف با حاجی حلیم سابق معاون وزیر مدافع خواندند. عملیات ضد گروه حاجی حلیم که به گفته مقامات بعد در ایرامید فرار کردند 12 روز ادامه کرد. ضمن مقاومت مسلحانه 25 نفر جنگی نابود کرده شد. 125 تن دیگر از هممسلکان آنها از جمله 28 نفر با همکاری فعالانه اهالی محلی معین و دستگیر کرده شدند. در این عملیات همچنین 14 نفر خدمتچیان مقامات حفظ حقوق جان خود را از دست دادند. چرا نظر مقامات تاجیکستان از تحلیل رهبریت اودکبه کلا فرق می‌کند؟ آیا حوادث اولیه سپتامبر با فعالیت حزب نهضت اسلامی تاجیکستان پیوند دارد؟ پاسخ کارشناس و تحلیلگر سیاسی رجب میرزا برای خبرنگارانمان دایر به این موضوع: حادثه‌های اخیر تاجیکستان هنوز بهای واقعی خود را نگرفتند، نه از نگاه سیاسی نه از نگاه حقوقی. همچنین خصلت یا خصوصیت‌های آن حادثه‌هایی که صورت گرفت معلوم نشده است. مثلا اون از یک جانب بعضی ها تبادلات حربی، بعضی ها آشوب یا اسیان و بعضی دیگر مثلا یک نوع
ناراضگی از حالتی داشته امروزه تحلیل میکنند، بررسی میکنند، ولی خودی اصلی واقعیت چی است هنوز برای جامعه معلوم نیست و معلوم کردن این هم خیلی مشکلی ها دارد. حداقل با اینکه عاملان اساسی این حادثه الکی در قید حیات نیستن، الکی کشته شدند و برای همین یک قدر در بهاگذاری مشکلی ها را به وجود میارد. در عموم تحلیل کردن شدیم که در آیا تاجیکستان و منطقه یلان خطرات جدی دارد و تهدیدهای هستند که به منطقه از جمله تاجیکستان تهدید کنند. بیشتر ما این گونه حالت ها را میبینیم که باز هم آغاز میگیرند از همون مبارزه های ژئوپلیتیکی که در منطقه بین کشورهای ابرقدرت ادامه دارد و گویا هر کدام از این کشورهای ابرقدرت از این یا آن برخوردها، این یا آن حادثه های کشورهای منطقه به نفع خود استفاده کردن میشن و ادامه حادثه ها را به منفعت خود حل کرده هم میخواهند. آخر هفته سپری شده رئیس بانک ملی تاجیکستان جمشید نور محمدزاده و نایب پرزیدنت شرکت بین‌الخلقی ویزا اینترنشنال سرویس اسوسییشن مایکل دانیلی سازشنامه همکاری اوید به اشتراک در نظام ملی حساب برابرکنی تاجیکستان را به امضا رسانیدند. بنا به اطلاع خدمات مطبوعات بانک ملی تاجیکستان، از این بعد عملیات‌های حساب برابرکنی با استفاده کارت‌های پرداخت نظام پرداختی ویزا اینترنشنال در جمهوری تنها با پول ملی سامانی، یعنی با گذرانیدن عملیات علاوه‌ای مبادله اسعار اجرا می‌گردد. گفته می شود برای در عمل تطبیق نمودن نقشه‌های طبق سازشنامه پیش بینی شده، بانک ملی تاجیکستان لایحه تشکیل نمودن نظام ملی حساب برابرکنی‌های تاجیکستان را با نظام پرداخت ویزا اینترنشنال شروع نموده. عین زمان مرحله اول تطبیق نمودن لایحه مذکور الکی آغاز گردیده است. عمل نمودن لایحه مذکور برای زیاد گردانیدن حصه حساب برابرکنی‌های غیر نقدی طبق واسطه‌های معاصر الکترونی پرداخت از قبیل کارت‌های پرداخت بانکی، عمومی گشتن این واسطه معاصر پرداخت در بین اهالی کشور و برای استواری نظام پرداخت ملی مساعدت خواهد نمود، تاکید می‌سازد در بانک ملی تاجیکستان. ضمناً قید می شود که منبع بانک ملی تاجیکستان هنگام انجام دادن خرید و فروش مال و خدمات رسانی با استفاده کارت‌های ویزا اینترنشنال در قلمرو جمهوری نقش بانک حساب برابرکنی را اجرا می نماید.
روز 21 سپتامبر دادگاه بین‌الناحیه‌ای منطقه کنسه و شهر مسکو درخواست دادستان جهت باز 2 ماه دیگر تمدید کردن زمان بازداشت صاحب نظر عبدالنظرов، یک جوان تاجیکی گمانبر با همکاری با سازمان ممنوع گروه 24 را بررسی می‌کند. عبدالنظرov در تاجیکستان به افراطگرایی و دعوت عمومی به سرنگون ساختن ساخت کنستیتوسیونی ایبدار می‌شود و 8 ماه باز در بازداشتگاه منتظر بررسی پرونده استردادش است. بهرام همرویف، راهبر مرکز مشورتی حقوقی پاموش در مسکو که به این 6 تن از هواداران گروه 24 یاری‌های حقوقی می‌رساند، روز 19 سپتامبر در صحبت با خبرنگاران ابراز داشت. آنها ترس دارند که در پس منظر رویدادهای آخر در تاجیکستان آشوب ژنرال نظرزاده و بازداشت مخالفان می‌توانند این 6 جوان تاجیک را نیز از روسیه به تاجیکستان ببرند. ما به این دلیل به دادستان کل نامه رسمی نوشتیم که از استرداد آنها خودداری کنند، چون که به باوری ما این جوانان تنها برای اظهار عقیده اشان تحت تعقیب قرار گرفته‌اند و پرونده هایشان انگیزه های سیاسی دارد. وکیلان دفاع در نوشته اشان به دادستان کلی مسکو یادرس کردند که در شرایط تاجیکستان که شکنجه یک پدیده سراسری است و نظام دادگاهیش مستقل نیست، این جوانان می توانند مورد شکنجه و محاکمه های ناعادلانه دادگاهی قرار بگیرند و استرداد آنها به شأن کشور چون روسیه نمی‌زیبد. پرونده استرداد عبدالنظرov فقط در دادگاه محلی کنسه شهر مسکو دیده می‌برد. شهری که وکیل دفاع لجان وسیلیف گفت این دفعه پنجم است که پرونده مهلتش در روز کرده می‌شود. گفتنی هستم که در این مدت باید مقامات محلی این مسئله را باید دیده می‌برآمدند. این نشانه از آن است که کسی از پی این قضیه نیست یا که این طرف تاجیکستان شاید مواد قانع کننده تا به حال نفرستاده باشد یا مقامات تاجیکستان لحظه قله‌تر انتظارند. تشکیلات حقوق بشر از روز اول این قضیه طرفدار آزاد کردن این نفران بودند که و اگر دولت در حقیقت دموکراتی باشد باید اپوزیسیون خود را داشته باشد و در چهارچوبه قانون با یکدیگر رقابت داشته باشند. تماشابینان گرامی، حالا فرصت خبرهای دیگر منطقه به طور مختصر منظور شماست. ریاست پالاتای پایانی پارلمان شکرجان ظهورov روز 21 سپتامبر در جریان سفرش به شهرک نوبنیاد شغنانی بدخشان با اشاره به رویدادهای آخر کشور گفت: متاسفانه حادثه های آخر نشان می‌دهد که در جامعه ما گروه‌هایی هستند که برای آنها مفهوم‌های وحدت ملی، یکپارچگی کشور و دستاوردهای استقلالیت بیگانه می‌باشند. اما مخصوصاً می‌خواهم تاکید نمایم که حکومت جمهوری تاجیکستان دیگر حکومت سال‌های 90 عصر گذشته نیست و نیروهای نظامی و حربی کشور قدرت بی‌ضرر کردن چنین گروه‌های جنایتی را دارا بوده، صلح و ثبات را در کشور تامین کرده می‌توانند. در رده‌بندی نوی گلوبال فایر پاور ایندکس که اقدام نظام 126 کشور دنیا را فرا گرفته است، ارتش ازبکستان قوی‌ترین ارتش در آسیای مرکزی اعتراف شده است. ازبکستان در این رده‌بندی در جای 54م، قزاقستان در مقام 66م، قرقیزستان در زینه 78م و ارتش تاجیکستان در مقام 81م جای گرفتند. از همه ارتش ضعیف منطقه بنابر این گزارش ارتش ترکمنستان است که در مقام 90م جایگیر شده است. گزارش بودجه نظامی تاجیکستان را 75 میلیون دلار حساب کرده میگوید نیروهای مسلح این کشور همگی 37 تانک، 46 زیره‌پوش و 25 هواپیما دارند. زینه‌های اول قوی‌ترین ارتش‌های دنیا را آمریکا، روسیه و چین اشغال کردند. خانواده روحانی سرشناس تورجانزاده‌ها سر و صداها در مورد بیرون رفتنشان از تاجیکستان در پی حادثه‌های اخیر را رد کردند. این در حال است که چند پیش توسط شبکه‌های اجتماعی آوازه‌های پخش شده بود که گویا برادران تورجانزاده‌ها از وطن رفتند. صبح 20 سپتامبر همسر ایشان نوریدین جان در منزلشان واقع در ناحیه وحدت به خبرنگاران گفت شوهرش برای ادای نماز به مسجد رفته در خانه حضور ندارد، اما همین جاست و هیچ ضرورتی را برای فرار نمی‌بینند. همسر ایشان نوریدین جان افزود: شوهر من کاری نکرده است که باید گریخته رود. این گپ‌ها همش دروغ است. به نزدیک سمینار امام خطیب مسجد مسکو و روحانی شناخته روسیه شامیل علاودینوف در دوشنبه سنه 20 اکتبر سال روان در مهمانخانه هیئت رجنسی دوشنبه برگزار می‌گردد. موضوع سمینار بهتر شود بوده 3 سمت مهم حیات انسان، شخصی، عائله و مولوی را در بر می‌گیرد. شامیل علاودینوف یکی از چهره‌های شناخته دین روسیه بوده، مؤلف 10 کتاب و راهبر لایحه معروف رونه در سامانه اومرو میباشد.
лорди бритониёи кабир ва ҷаноби десай ҳафтаи гузашта зимни ҷаласаи палатаи болои парлумони бритониёи кабир пешниҳод карданд фирориёни сурия ва дигар кишварҳои шарқи наздик ба кишварҳои осиёи миёна интиқол дода шаванд. десай зимни пешниҳодаш изҳор доштааст ки тоҷикистону туркманистон муғулистон ва дигар кишварҳои минтақа аҳолии кам доранд. ӯ хостааст созмони милали муттаҳид дар ҳамкорӣ бо давлатҳои осиёи марказӣ муҳоҷирати фирориёнро ба кишварҳои минтақа ташкил кунад. яке аз созмони ҳамкорӣ бо толибон ва алқоида бо номи иттиҳоди ҷамъияти исломӣ даъво дорад ки ба марзи тоҷикистон гузаштааст. дар хабаре ки дар сомонаи марбут ба ин созмон нашр шудааст гуфта мешавад гурӯҳи марбут ба иттиҳоди ҷамъияти исломӣ дар вилояти қундузи афғонистон ҳудуди бузургеро дар марз бо тоҷикистон таҳти назорат дорад. бино ба иттилои ин манбаъ бо кӯмаки мардуми маҳаллӣ аъзои ин созмон дар соҳили амударё миёни тоҷикистону афғонистон озодона равоо доранд. иттиҳоди ҷамъияти исломӣ даъво дорад ки аъзои ин созмон ба ҷониби тоҷикистон гузашта нуқтаи заъфи марзбонони тоҷикистонро омӯхта истоданд. дар ин созмон мусулмонони зодаи олмон ва туркия низ ҳастанд. бархе аз ҷангиёнро толибони олмонӣ меноманд. дар наворе ки соли 2009 дар шабакаи интернетӣ нашр шудааст дар бораи деҳаи толибони олмонӣ дар вазиристон қисса меравад. дар ин созмон мусулмонони зодаи олмон ва туркия низ ҳастанд. бархе аз ҷангиёнро толибони олмонӣ меноманд. дар як наворе ки соли 2009 дар шабакаи интернетӣ нашр шудааст дар бораи деҳаи толибони олмонӣ дар вазиристон қисса мешавад. дар ин навор дида мешавад ки ҷангиёни он дар урдугоҳҳо тамрин ва дар амалиётҳои низомӣ ширкат мекунанд. дар пайи амалиёти артиши покистон дар вазиристони шимолӣ ки моҳи июни соли 2014 шурӯъ шуд, иттиҳоди ҷамъияти исломӣ дар шаҳри миралӣ қарор дошт. иттиҳоди ҷиҳоди ҷудошуда қариб 10 сол дар марзҳои афғонистону покистон бо артиши ин ду кишвар ҷангидааст. ҳукумати иёлоти муттаҳидаи амрико моҳи майи соли 2005 ин созмонро ба рӯйхати созмонҳои ҷаҳонии террористӣ дохил кардааст. мунтахаби футболи ҷавонони тоҷикистон дар бозии дуввумаш дар давраи тахассусии мусобиқоти ҷоми осиё 2016 яккачини ҷавонони туркманистонро шикаст дод. таври федератсияи футболи кишвар хабар медиҳад, ин бозӣ шомиди рӯз дар пойтахти қатар шаҳри доҳа баргузор гардидааст. футболбозони тоҷик бо ҳисоби бузург 5-1 ҳарифи худро мағлуб сохтанд. ба иттилои манбаъ ҳисобро Зиёвуддин Фузайлов дар дақиқаи аввали қувваозмоӣ боз кард. тоби дуюми тоҷикистонро Ваҳдат Ханонов ба самар расонда, голи сеюмро бозингари туркман Агаҷан Ҷумаев иштибоҳан вориди дарвозаи худаш сохт. муаллифи ду голи дигар Мубинҷон Муминов ва Аваз Қамчинов буданд. тоби ягонаи якачини Туркманистонро Қарабеков дар дақиқаи 85-уми бозӣ ба ҳадаф расонд. Якачини Тоҷикистон дар бозии нахустинаш аз тими Ироқ бо ҳисоби 1-3 шикаст хӯрда буд, аммо бо ғолибият бар тими Туркманистон тавонист имконият барои иштирок дар бозии финалии давраи гурӯҳиро ба даст биёрад. инҷо ба поёни барномаи иттилоотӣ имрӯз расидем. саодатмандиву пирӯзии шумо орзуи ҳамешагии мост. худоҳофиз.